يأكل نبل كلنا نسلامنا يأكل نبل كلنا نحكن قوامنا كلنا ازي دمتي عالم لخاو من قصاصي أكل إرتراويانيو ازي مدب زي بحاليوت عالم لخاو من قصاصي أكل إرتراويان أبراري إرنازم محلالف سمناوي مدبيو عالم لخاو من قصاصي أكل إرتراويان أب إرترال علنا حقي يخنقسن بقوامة محادر هاجر كفترن زقالس حزباوي من قصاصيو مدبات عالم لخاو من قصاصي أكل أبصومن حدا جزيه براديو تلفزيونن بزي تفلاليو محبراو مرخبيتاتن يفنو قال عالم لخاوي من قصاصي أكل إرتراويان مسواتي إرتراويان ببعال ناتنت زدبس أيكونن مبل 34 عمت معالتي ناتنت إرترا بهاجر درجة أب إرتران عالمن كبعال مخانو مساختي حبريتا هجدف كقاوحا جميران اللوا ازي مسمرنا درعنا أب تحت زبل تيما كبعال زحسب زلو هزبي زربربي فانتازيا كنمي كلتا أوارح مقواجو نتوم زقوجو زلو تألم تحدرين بر نتوم إرترا لؤلاويت هاجر نختكون كبرتي هيوتوم زهابون ملأ هزبي إرتران ترجم زلو ويكونن مبعال ناتنت إرترا كم كلهم ناتنتهم زبعلو هاجرات تساقم زلو ويكونن مقواجون زدليو يكونن مخنياتو هزبين ناتنتو زخفرو واقا ببعالن زخرن زدبس أيكونن ببعالن دانكيران زدبس نيرون تزخون هزبي إرترا كابتي ناتنتو نممتع زحلفو جيزي عمتات ناتنتو كتسبسبن كبعلن زحلفو جيزي يبزح تسبسابن تزقبرون كاباب اوان تقالسي زتأفئه هيوتن زتسده هزبن دحرينات النت إرترا زتأفئه هيوتن زتسده هزبن يبزح سلامن تايقن هزبي إرترا عامت متسأي عب كندي سلا فتحن حقن سلا قطباو عبيتن تمرتن سلا سلامن عرقن سلا سلاماوي قربتنان محزنتن اتي نات النت نممتع زحلفو مسجدل نعمتات كنقرو زدل زلو اتي ملسي نتصوريو عصبي نات النت اب عالن دان كيران مبر اب بايتا فتسوم يلن اب شحن 993 هزبي إرترا ب998 كاميتي اوين نات النت إلو بعوتا دمتسو كسمعن كلو زمن قالسن مسجدلن أبكيعو زمن سلامن عبيتن كجمر مخانو بلبو سلز عمنيو اتينا عمتات حلمو بوحدات تبلتي تجاويو عبد الرع كملس مخانو انتزفلت نحنت معالتو انتقون أب علاتنا تنتو إدو أي محوسن تسفاسنيقو مئنتي نايت صباح إرترا كبلجن بحموم كبدو يقعز الله إرترا هاجرنا عبشحن 991 كاب مسجدل نبز جدده مسجدل تسجر كم زنبرت زستبحلو إرتراويان عزيوم وحداتيوم نيروم اتينا عمتات زغت سلام عالتات نات النت كا دمتين ايزوم سبات زيوم عبيسكا هزبي أب علاتن دانكيران تشميمو
ሃሙን ቀልቡን ንምጥፋእ ዝዓለመ እዩ ነይሩ ትምኒቱን ባህጉን ኣብ ባይታ ኣብ ክንዲ ምትርጓም ናብ ዘበነ ገድሊ ተመሊሱ ክቕዝምን ነቲ ንዓመታት ብግብሪ ባዕሉ ዘሕለፎ ቃልሲ ብደርፍን ግጥምን ክደግም ክቕሰብ እንሆ ዝመጽእ ጉንበት 34 ዓመታት የቁጽር ኣሎ ኤርትራ ንዝሓለፉ 34 ዓመታት ንዝነበራ ደኣ ኣብሪሳ እምበር ክጭበጥ ዝኽእል ፍሬ ኣየፍረየትን እዚ ቃላት እዚ ቃላትና ዘይኮነ ቃላት ናይቲ ን34 ዓመት ንኤርትራ መሪሕያ ዝብል ውልቀ መላኽ እዩ እሞ እንታይ ስለ ዝተረኽበ ደኣ ሕጂ መዓልቲ ናጽነት ብሃገር ደረጃ ክበዓል ዝእወጅ ዘሎ እቲ መልሲ ንጹር እዩ ዓስቢ ናጽነት ብበዓልን ዳንኬራን እምበር ብመሰል ደቂ ሰባት ክግለጽ ዝኽእል ኣብ ባይታ ፍጹም የለን እዚ ኣብ 24 ጉንበት ብሃገር ደረጃ ክበዓል ዝሕሰብ ዘሎ መዓልቲ ናጽነት ምስቲ መንግስቱ ሃይለማርያም ኣብ ድሮ ዕርበቱ ኣብ 2 መስከረም 1990 ዘካየዶ ፈንጠዝያ ብዙሕ ተመሳሳልነት ኣለዎ ስርዓት መንግስቱ ሃይለማርያም ነቲ ኣብ 17 ዓመታት ዝኸሰሮ ፖለቲካውን ቁጠባውን ክሳራን ነቲ ኣብ ልዕሊ ኤርትራውያንን ኢትዮጵያውያንን ዘውረዶ ብርሰት ንምኽዋልዩ ኣብ ቅድሚ ዓለም ኣብ መስቀል ኣደባባይ ፈንጠዝያ ዝገበረ እዚ ኣሽሓት ገንዘብ ዝወድአ ብደረፍትን ደባሎን ዘዕለቕለቐ በዓል መስከረም ግን ንስርዓት መንግስቱ ሃይለማርያም ካብ ዋርሕ ዝነውሕ ዕድመ ክልቅበሉ ኣይከኣለን ምኽንያቱ ዓስቢ ደርጋዊ ኣብዮት ብበዓልን ዳንኬራን እምበር ብመሰል ደቂ ሰባት ክግለጽ ዝኽእል ኣብ ባይታ ፍጹም ኣይነበረን እቲ ካብ ዝሓለፉ ገዛእትን ካብ ናይ ገዛእ ርእሱ ናይ ብርሰት ተመክሮን ዘይመሃር ናይ ኣስመራ ስርዓት ሕጂውን መስመርና ድርዕና ብዝብል ቴማ ንመዓልቲ ናጽነት ከብዕል ይዳለሎ ልክዕ ከምቶም ዝሓለፉ ቴማታት ከዓ ኣየናይ መስመር ዝብል ሓታቲ ክርከብ ኣይኮነን እታ ንቕዋማ ደስኪላ ሕግን ስርዓትን ዘጥፍአት መስመር እታ ዕድመ መንእሰያት ኤርትራ ኣብ ውትድርና ዘማሰነት መስመር እታ ናይ ድኽነት ፖሊሲ ተኸቲላ ህዝቢ ንድኽነት ዘቃልዐት መስመር እታ ምስ ኩለን ጎረባብቲ ሃገራት ብብረት ዝተራጽመት መስመር እታ መስዋዕቲ ኤርትራውያን ብዘይ ዓስቢ ዘትረፈት መስመር እታ ኣብ 365 ኣብያተ ማእሰርቲ 10ታት ኣሽሓት ዜጋታታ ተሳቒ ዘላ መስመር እታ ብሓደ ሰብ እትዝወር መስመር ሕጂ ድርዕና ስለ ዝወሰኸት ክትገብሮ ትኽእል ተኣምር ፍጹም የለን ዓለም ለኻዊ ምንቅስቓስ ይኣክል ኤርትራውያን ሓደ ጉንበት 2025 يأكل نبل كلنا نسلامنا يأكل نبل كلنا نحكي قوامنا